رپڙي، رپورٽ، نصير احمد ناريجو، رپڙي ڀرسان ڳوٺ علي بخش سروهي ۾ گورنمينٽ پرائمري اسڪول جي بلڊنگ ۾ ناقص مٽيريل استعمال ٿيڻ جو انڪشاف، ڳوٺاڻن جو ٺيڪيدار خلاف احتجاج، خبر موجب ڳوٺ علي بخش سروهي جي رهواسين انور سروهي، سيد محب شاهه، علي محمد سروهي، عاشق چنو، ضمير سروهي، ڪامران عزيز سروهي، بشير سروهي، شڪور سروهي ۽ ٻين ٺيڪيدار خلاف احتجاج ڪندي ٻڌايو ته ڳري بجيٽ هئڻ سبب ٺيڪيدار اسڪول جي بلڊنگ ۾ ناقص مٽيريل استعمال ڪيو آهي، ناقص مٽيريل استعمال ٿيڻ سبب بلڊنگ جي ڪرڻ جو ڊپ آهي، ڳوٺاڻن سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي سنڌ جي وڏي وزير ڪمشنر سکر کان مطالبو ڪندي گهر ڪئي ته نوٽيس وٺي شفاف جاچ ڪرائي ٺيڪيدار خلاف ڪارروائي ڪئي وڃي، news Sindh express news Rohri.